ترائے حوالے پھر حوالے دیواں پھر حوالہ دینا غور کری میں بھلن علی مخلوق نہیں میرے لے پاس دی پھر حوالہ دیواں تفسیر عیاشی بصائر الدرجات نور سکلین جلد نمبر ترائے حدیث نمبر 488-499 پچھن والے دو بندے ایک ابو حمزہ سمالی ہے ایک جابر جعفی ہے پوچھے پنجویں امام تو انہیں دو مولا اے قرآن ہے سورہ الاسراء سورہ بنی اسرائیل دی آیت نمبر 110 آئے چھے اللہ نے فرمایا میرا حبیب ولا تجہر بصلاتے کا ولا تخافت بہا وابتغ بین ذلک سبیلا میرا حبیب نہ اچھی آواز کر نماز اچ نہ جھکی آواز کر درمیانی رستہ رکھ مولا دا مانا کیا ہے میرے مولا پنجویں آقا نے فرمایا فرمایا ولا اللہ فرمائے میرے نانے کو یا محمد ولا تجہر بولایت علی فہو فی الصلاۃ میرا حبیب اجا نماز علی ولی اللہ اچا نہ پڑھ کیونکہ تیرے پچھو او بیٹھن کسے دا علی پیو ماریا کسے دا ماما ماریا کسے دا چاچا ماریا حتی تسالنی ان آذن لکا دل جہر میرا حبیب تو میرے تو منگ تے کو مزہ ہو سی تو منگ سے میں منگن تو بات دے سا میں کو مزہ ہو سی اجازت مانگ میں تے کو اچھا علی ولی اللہ پڑھن دی اجازت دے با حدیث نمبر 488-499 ساکو حدیث آن دی باقی اکنا فلانا نہیں پڑھ دا انہیں تا نو نبی دا کلمہ او دے پیو نہ ہی پڑھیا او دے پتر نہ ہی پڑھیا کیا آکسوں جیندا پتر کلمہ نہیں پڑھدا او دا صحیح نہ پڑھو بولو تو صحیح نہ نا جڑے ووٹاں نا انہیں تا اکثریت مسلماناں دی او ہے جڑے رسول تو بعد مولا علی کو منیندے ہی نہیں اگر اکثریت دیکھنی تو پھر ادھے ٹر جا سادے مذہب کو خراب کوئی نہ کرے جس نو علی چنگا نہیں لگدا او دا موت نو مشورہ ہے میرا کاغذاں تے نہیں قبراں نال شجرہ ہے میرے کس سے پیو دی قبر گم نہیں سیدوں کے مشورہ دینا جس نو ساڈا دادا چنگا نہیں لگدا مذہب بدل کائنات چ ڈھیر سارے مذہب ہیں جتا ہر شے ہے داڑھی ہے نماز ہے روزہ ہے حج ہے حلوہ ہے سیویاں ہیں مولوی ہیں ہر شے ہے مگر علی نہیں او دے ہی ٹور جا جے کو علی چنگا نہیں لگدا لیکن یاد رکھی پھر اللہ ٹھکانہ بھی او دے منا جتا ہر کوئی ہو سی نہ علی ہو سی نہ علی اعلیٰ او ٹھکانہ فقط جہنم آئی